تربت ءِ دمگ میرانی ڈیم کراس لوڈی جاہ ءَ تیل بردار گاڑی ویل ءِ آماچ بوتگ، ویل ءَ پد گاڑی آسمان پتاتگ، بنشون ردا ویل ءَ ڈرائیور ءُ کلینڈر رکتگ اَنت۔ تربت ءِ دمگ میرانی ڈیم کراس لوڈی جاہ ءَ تیل بردار گاڑی ویل ءِ آماچ بوتگ، ویل ءَ پد گاڑی آسمان پتاتگ، بنشون ردا ویل ءَ ڈرائیور ءُ کلینڈر رکتگ اَنت۔ جی ماجد صمد تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی، تربت ءِ دمگ میران ڈیم کراس ءَ لوڈی جنگجاہ ءَ یک تیل برداریں کروزر گاڑی کہ آ گوادر ءَ چہ کنٹانی ءَ چہ تیل زورگ ءَ بوتگ، انگو تربت ءِ نیمگ ءَ چہ پیداک بوتگ کہ دشت ءِ جپتا ما لوڈی جنگجاہ ءَ کہ شہداد ءِ ہوٹل ہم نزیک ءَ، ہمے نزیک ءَ اے گاڑی چپی بوتگ۔ گوشگ ہمے بیتیں کہ اے گاڑی ٹیر در اتکا اناگتا کہ اے گاڑی چپی بوتگ، چپی بوگا چہ گاڑی ڈرائیوراں و کلینڈر ایشاں وتی جان رکینگ ءِ درگت ءَ اشاں دور کتا۔ گڑا ڈرائیور الہی بخش آ کپ کپار دشت ءِ نندوکیں و کلینڈر جمعہ کہ آ بھی کپ کپار دشت ءِ نندوکیں، اشاناں اے ٹپی بوتگاں، اے بلے نارمل ٹپیاں و اسپتال ءَ سر کنگ بوتگاں، اشانی مرم پٹی بوگا ایں۔ تو اے ردا پولیس ءِ گوشگ ایں کہ اے ردا گیشیں پٹ و پول کنگا۔ باز باز منتوار۔